السلام علیکم دوستو، میرا نام ہے محمد عاطف، تساں ݙیہدے پئے وے بی کے عاطف ولاگ۔ دوستو، اڄ دا ولاگ سٹارٹ کریندے ہیں اتھوں پکی نہر کولوں۔ اڄ ویندے پئے ہیں بکھر، کوئی دوست آپت ہی رل مل کے یعنی کہ افطاری دا کوئی رکھی پئے ہیں نظام، اس دا ویندے ہیں، سامان گھندے ہیں بکھروں، تے ہک ݙو کم کبھی او ہی کریندے ہیں۔ ایݙے چیک کرو نہر، اتھائیں پچھلے ݙیہاڑ رشکہ ٻݙا ہے، لبھا میرے خیال اچ حالے تک کونی۔ نہر دھوڑاں پٹی پئی ہے فل۔ تے اڳاں ویندے ہیں، یعنی کہ اڳاں بکھر والے پاسے تے ونڄ کے تہاکوں وت ݙکھیندے ہیں اڳاں دا ماحول۔ اے دوستو، اتھائیں کھڑوتے ہاسے نہر تے، ایݙے ہݨ نرسری دے وچ آ وڑے ہیں، ایݙے چیک کرو اے۔ اے فل مزے دا ماحول ہے۔ اے جیڑھا ویندا پیا چاچا، اس آکھیا بھئی میݙی اتھاں پھلاں دے نال بݨا ویڈیو۔ او ویڈیو تہاکوں میں ݙکھینداں ولاگ وچ، میں جیڑھی بݨائی ہے تھوڑی جئی۔ ہاں، ماہر آہدے پن موبائل تاں ایویں آندے نا۔ ٹھیک ہے۔ تے ہݨ اڳاں دا اپݨا سفر جاری کریندے ہیں، اڳاں ویندے ہیں، سامان شمان گھندے ہیں۔ اے دوستو، اپڑے ودے ہیں بکھر شہر دے نال۔ بکھر شہر اپڑدے ہیں، تھوڑا بہت سامان گھندے ہیں۔ بس او چاوݨا ہے، یعنی کہ فیملی پیکج پورا جیڑھا ہوندا ہے سسٹم افطاری والا، شہزاد ہوٹل توں۔ او ویندے ہیں۔ اے دوستو، اپڑ چکے ہیں نرسری دے وچ۔ تے اتھوں گھندے ہیں ٻوٹے کجھ، یعنی کہ ٻوٹے لاوݨے، درخت شرخت۔ ایݙے چیک کرو، اے یکے درخت ہیں۔ تہاکوں پتہ ہوسی درخت لاوݨ دا موسم ہے، تے درخت لاؤ، پاکستان کوں سرسبز بݨاؤ، چنڳا یعنی کہ ماحول۔ تے ٻوٹے شوٹے گھندے ہیں، وت اڳاں ونڄ کے تہاکوں ݙکھیندے ہیں بھئی اساں کیڑھے ٻوٹے گھندے پئے ہیں۔ اے دوستو چیک کرو، اے نرسری آئی۔ اس نرسری چوں ساکوں ٻوٹے او نہیں ملے جیڑھے اساں گھنݨے ہن، ہݨ ویندے پئے ہیں ٻئی نرسری دے وچ۔ اے دوستو، ٻئی نرسری دے وچ اپڑ چکے ہیں۔ بڑی ماشاءاللہ خوبصورت نرسری ہے، چیک کرو۔ تے اس دا ناں بڑا مزے دا، اس دا ناں تہاکوں میں ݙکھینداں، ایݙے چیک کرو، اے پاکستان نرسری، یعنی کہ ساݙے ملک دا ناں ہے پاکستان تے پاکستان نرسری۔ اتھوں ٻوٹے شوٹے گھندے ہیں۔ اے سین ݙیکھو دوستو، اے سین تساں اڄ تک نہ ݙٹھا ہوسی، میکوں لڳدا ایویں۔ اے اتوں بالکل یکی کلی لڳی ہوئی ہے۔ اے چیک کرو ماحول، تے بڑا انتہا درجے دا مزے دا ماحول۔ اتھاں ودے ہیں، ایݙوں ویندے پئے ہیں، او چھور ڳیا ودا ہے، ٻوٹے شوٹے ݙیہدا پئے، ٻوٹے گھندے ہیں تے وت تہاکوں ݙکھیندے ہیں ٻوٹے۔ اے سین چیک کرو، اے میکوں بڑا پسند ہے، بڑا پسند ہے میکوں۔ اے پتہ نہیں کھجیاں دے ٻوٹے ہن، کے شے دن، میکوں کوئی سمجھ نہیں آئی۔ اے چیک کرو، اے او ٻوٹے گھندے ودن اتھاں، چیک کرو۔ اُݙے ویندے ہیں، ݙیکھا او سݙیندا کھڑوتا، ݙیکھا کیڑھے ٻوٹے گھنݨے ہن، پتہ ونڄ کے ݙیہدے ہیں۔ اے چیک کرو، اے پتہ نہیں اے کوئی پھل فروٹ تاں نہیں، کوئی ٻئی شے ہے۔ دوستو، ٻوٹے شوٹے گھن کے تے نکلے آندے ہیں۔ اے ٻوٹے چیک کرو، اے فی الحال ایہو کوئی سین آندا ہے۔ فی الحال ویندے پئے شہزاد ہوٹل توں، اتھوں چاوݨی ہے افطاری، او چیندے ہیں تے وت ویندے ہیں گھر والے پاسے۔ دوستو، گݙی کھڑوتی ہے فارچونر، ماشاءاللہ۔ انشاءاللہ اساں ہک ݙیہاڑی ایہو جئی گݙی گھنسوں، انشاءاللہ۔ امید ہے اللہ تے۔ اے دوستو، اپڑے کھڑوتے ہیں شہزاد ہوٹل تے۔ اتھوں چاوݨا سے فیملی پیکج، یعنی کہ جیڑھا پورا سسٹم ہوندا ہے افطاری والا۔ اے گݙی کھڑوتی ہے، گݙی ݙیکھو ماشاءاللہ۔ تے اے چیک کرو شہزاد ہوٹل، اندر ویندے ہیں، ݙیکھاں وت تہاکوں ݙکھیندے ہیں اندر دا ماحول۔ اے دوستو چیک کرو، اپڑے کھڑوتے ہیں شہزاد ہوٹل دے اندر۔ تے اتھوں چیندے پئے ہیں او فیملی پیکج، وت ویندے ہیں گھر والے پاسے۔ تے اے چیک کرو ماشاءاللہ شہزاد ہوٹل دا خوبصورت ماحول۔ تے اے ڄݨا چیندا پئے فیملی پیکج، وت ویندے ہیں گھر والے پاسے۔ دوستو، چا گھدا سے پارسل، جیڑھی ہر شے اساں آکھی۔ اے چیک کرو ماحول خوبصورت۔ تے ہوٹل توں نکل آئے اساں ٻاہر، ہݨ ویندے پئے ہیں گھر والے پاسے۔ تے گھر ویندے ہیں، اتھوں ونڄ کے وت تہاکوں ݙکھیندے ہیں بھئی افطاری کرݨی سے۔ تے حالے ٹائم چنڳا بھلا پئے، دیگر دی نماز ہی پڑھݨی سے۔ تے وت ملدے ہیں انشاءاللہ۔ اے چیک کرو دوستو، اپڑے ودے ہیں گھر دے بالکل نزدیک ہے۔ اے ماحول چیک کرو ساݙے گاؤں دا، ماشاءاللہ۔ پرے پرے تک تساں ݙیکھو، بالکل سبزہ ہی سبز ہے۔ چیک کرو۔ اپڑ چکے ہیں اپݨے گھر۔ دکان دے نیڑے ٻوٹے شوٹے رکھی آندے ہیں تے کپڑے میݙے بھرے ڳئے ہن، کپڑے ونڄ کے دھوندے ہیں، وضو کریندے ہیں، نماز پڑھدے ہیں دیگر آلی۔ اپݨی دکان تے اپڑ چکے ہیں۔ ایݙے چیک کرو، اے ٹیم اپڑی پئی ہے، وت فنی ویڈیو بݨاوݨی ہے تے نماز پڑھ گھنوں، وت افطاری وی کرݨی ہے، وت تہاکوں ݙکھیندے ہیں اڳاں دا ماحول۔ سکون پایا۔ ہے بے کسی میں۔ ایݙے دوستو ݙیکھو، افطاری کر کے یکی عوام نکل ڳئی ہے۔ اساں ہݨ ویندے پئے ہیں نماز تے، نماز پڑھدے ہیں، اللہ خیر کرے۔ تے اڄ دے ولاگ دا کریندے ہیں اتھائیں اینڈ، ملدے ہیں انشاءاللہ نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ۔